بسم الله الرحمن الرحيم. الحمد لله، الصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. السلام عليكم ورحمة الله وبركاته. حديث الرا غرسة يوقع غرسة حديث الرا سغنتا جتو تولد دابتو حديث متوكو توكو وجلال الله يجو باتين غا خيسا يرو باتي رمضاناتي رمضان وجه والقبتي رسول صلى الله عليه وسلم وانجه رمضان خم باتي خيسا صومناني خيسا قرآن قرآني خيسا اتبادة قرآني وان رمضان خنا خيسا نتقونو لما تربين إسيد أن من قدوما نمرك إبالو تجرى يجو رمضان خنا خيسا قونا لمانو لمانو رمضان خيسا قوتا لمانو قياك يا ما شفاعة نما ربت من قدوما نما ربت ربي برا نما ربت مالي سين صومنا في قرآن. قال رسول الله صلى الله عليه وسلم: الصيام والقرآن يشفعان للأبد يوم القيامة. قرآن في صومني قبر الشاف قياك يا مالا من قدوما ربتني ربي برتي إثاف خرة مال جاني. يقول الصيام: أي ربي منعته الطعام والشهوات بالنهار. يا ربي غيا نياتري سالوركي قويا هل كان مو فديساتني سالوركي مال فديسا قويا خنا قوتو جارتي ستين دياتو نياتتين دياتو لغاتتين دياتو وان كان هندن إسالوركي يا ربي خنا هندن إسالوركي مال توكس جيت رادو بتا سومنا ما نقدون كيتو أكون من الدنيا خنا رت ما نقدو إرجتي حاجة ولي فتاتو سومني الراجل سومن تكون قوياك يا ما ما نقدو خن كيت يجو ما نقدو خيتي سيف أبته يجو ربي برا يا الله إني خن قرتي سومنت قوياكوتو فدي ساراديسي فيشفعاني فيه إذا خيستي مغنتاني سادا كيبلمت فشفعني فيه من قدوماتي ينرافو يا الله جاء ربي نراك يبلا. ويقول القرآن القرآن نجا منعته النوم بالليل فشفعني فيه. قال اللي إذا خنا قرته ريبني سدوركي مالي نتأمى رمضان خيسا ونقول قرآن قرانا هل كان تراوي ربنا وان كان لما نقول وياني سومنا هل كان تراوي ربنا قرآن قرانا وان لما خنا نقول الآن أتربي خن كبرتي وان ما كنت سيفسين وقرقدا لما أبتي ما نقدو قرته ما نقدو لما أنت إنه سومنا قياتي في قرآن هالكنيت رسول اتفت إيدو بمالجي فيشفعاني ما نقدو ما سينن ما نقدو ما نثاني كيبلم ورا رمضان ثاني صومنا صومني ثاني ما نقدو توف قرآن ثاني ما نقدو توف ربي إنه هقولو إرجان تاني تا حديثة خنا خنا لا دابتي حديثة براتي ولد بنا. السلام عليكم ورحمة الله وبركاته.